یا فستر پروری بزو پلور د مردان فستر پروری بزو پلور د مردان رازی باحل ترونو نرقاید فضل الرحمن رازی باحل ترونو نرقاید فضل الرحمن ریکارڈنگ حذیفہ اسلامی اسٹوڈیو کامران مارکیٹ نویڈا مردان فستر فرورید ملین مرچ مسلمانانو فستر فرورید ملین مرچ مسلمانانو ناموس رسالت فتحافظ کی قدردان ناموس رسالت فتحافظ کی قدردان راتو می الہر خواب ورتخ کل عالمان رازی باحل ترونو نرقاید فضل الرحمن رازی باحل ترونو نرقاید فضل الرحمن فستر فروری بزو فلور د مردان رازی باحل ترونو نرقاید فضل الرحمن رازی باحل ترونو نرقاید فضل الرحمن کو باخا مخاپ کے ملگرو شریکتا کو باخا مخاپ کے ملگرو شریکتا اظہار کو دمینی دا وفا او محبتا اظہار کو دمینی دا وفا او محبتا تیار شیور تواڑا عاشقان او فدایان رازی باحل ترونو نرقاید فضل الرحمن رازی باحل ترونو نرقاید فضل الرحمن فستر فروری بزو پلور د مردان رازی باحل ترونو نرقاید فضل الرحمن رازی باحل ترونو نرقاید فضل الرحمن رازی پا اتفاق سر یو موٹے یو قوت شو رازی پا اتفاق سر یو موٹے یو قوت شو خلاف د قادیانی او مشالی او یهودیت شو ناموس رسالت بندی سرونا کړو قربان رازی باحل ترونو نرقاید فضل الرحمن رازی باحل ترونو نرقاید فضل الرحمن فستر فروری بزو پلور د مردان رازی باحل ترونو نرقاید فضل الرحمن رازی باحل ترونو نرقاید فضل الرحمن لبیک بد قائد فضل الرحمن فی ہر آواز کو لبیک بد قائد فضل الرحمن فی ہر آواز کو جذبہ مظاہرہ بد غیرت لکا دباس کو جذبہ مظاہرہ بد غیرت لکا دباس کو تیار ټول کارکنان یو د قائد فهر اعلان رازی باحل ترونو نرقاید فضل الرحمن رازی باحل ترونو نرقاید فضل الرحمن فستر فروری بزو پلور د مردان رازی باحل ترونو نرقاید فضل الرحمن رازی باحل ترونو نرقاید فضل الرحمن اے خلق د مردان لارو کی اوشندے گلونا اے خلق د مردان لارو کی اوشندے گلونا لکما قاسمی بشیر احمد دا پیغامونا لکما قاسمی بشیر احمد دا پیغامونا رازی بفر از غید دوانو سترگو دا عمران رازی باحل ترونو نرقاید فضل الرحمن رازی باحل ترونو نرقاید فضل الرحمن فستر فروری بزو پلور د مردان رازی باحل ترونو نرقاید فضل الرحمن رازی باحل ترونو نرقاید فضل الرحمن ریکارڈنگ حذیفہ
इस्लामी स्टूडियो कामरान मार्केट निवेडा मर्दान द स्टूडियो जरा बेचे नंबर याद साथे 0302 83 36 727